ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے مٹھی میں خبر دیندا ہوں تو سول اسپتال مٹھی میں غذائی قلت ہے مختلف بیمارن سب وڌيڪ اج چار ٻارڙا فوت تھی ویا فوتی ٻارڙن میں چار سالن جو امتیاز ولد اکرم ریشما دھی رمیش کیمی دھی رانجو ۽ ساجن بھیل جو تازو جاول ٻارڙا شامل ہیں جڏهن ته هندڙ مهيني فوتی ٻارن جو انگ تعداد 26 ۽ هندڙ سال ۾ 77 ٿي ويو جڏهن ته وڌيڪ سول اسپتال مٹھی میں 50 کان وڌيڪ ٻارڙا علاج هيٺن سول اسپتال مٹھی سميت پارڪر جي ٻين شهرن جي اسپتال ۾ پڻ سهولتن جي کوٽ برقرار آهي جنهن ڪري مريض سخت پريشان آهن مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com